ساهه ڪڍي ڇڏيو اٿئي. هيڏي. مان عزت واري آهيان، مان ته ڪنهن کي ڏسندي نه آهيان. جيڪڏهن ڪو وڻي ويندو آهي، هڪ اک هڻي ڇڏيندي آهيانس. تون ته مون کي وڻين ئي نٿو نه، مان ڇا ڪيان؟ اچ، اچ منهنجي سيني سان ٺاهه ڪري لڳ، دل ٺري پوي. اي الا مار پوي، ڏاڍي ڌپ اٿئي. اڙي ڌپ! تون رڳو ها ته ڪر، ها ڪر، خدا جو قسم آ، سڀ سرها سرها صابڻ هڻندم، سينٽون هڻندم، تون رڳو ها ڪر. جاني، گڏهه گڏهه ئي هوندو آهي. آٿر مچائڻ سان ماڻهو نه ٿي ويندو آهي. ڳالهه ٻڌ، اڙي گڏهه چوين، گهوڙو چوين، تون جيڪو به چوين، پر رڳو پنهنجو چئو، آهيان ته تنهنجو نه. هئي الله، منهنجي دل ۾ هئي ڪو ٻيو ويٺل آهي، مان ڇا ڪيان؟ نه، ڪڍي ٻاهر، انهي کي ڦٽي ڪر، مون کي دل ۾ ويهار، مون کي. هئي الله، مان ڇا ڪيان، مون کي ته تنهنجو ٻوٿ ئي ڪونه ٿو وڻي. اڙي سهڻو شهزادو آهيان، مان جهڙو ڪو ڏيکار هتي اٿئي؟ آء. تون مڙندين يا نه مڙندين؟ ڇو؟ مون سان اچ، اچ، اچ مون سان، مون سان لڳي وڃي خبردار! نڀاڳا! سرورا! پاتس، پاتس! جاني، جاني مون کي بچاء، منهنجي عزت خطري ۾ اٿئي. ڪير آ؟ سڏ ڪر پنهنجي جاني کي، سڏ ڪر، مان هتي صفا بيچين آهيان، سڏ ڪر. اڙي هيڏي. مقابلو آ. اوئي، هي انڌو ٿو ڏسين، انڌائي ڏسين ڇا ٿو پيو؟ سڏ ڪر، اسان پريشان لڳا بيٺا. هي ڇا ٿو ڏسين پيو؟ هي آ منهنجو جاني، ڪهڙي چورن جي آ ناني. صدقو وڃانء، صدقو وڃانء. مان کي پاڻ نانيء به اها ئي دعا ڪئي هئي. ههڙي لعنت لڳي ويندئي نرڙ ۾. جاني، هاڻي هڪڙي ڳالهه ٻڌ مئا. ڀت، ڏسان ٿي نيو ٻوٿ ڪاٿئون آ. اڙي ري، ڊيگهه نه ڪر. مان چوڌاري هڪ جهڙو آهيان. هاڻي ڳالهه ٻڌ، توکي منهنجي جاني سان مقابلو ڪرڻو پوندو. جي تون هن کي ماري وئين ته مان تنهنجي، نه ته مان پنهنجي جانيء جي. هيڏي شرم ڪونه ٿو اچئي؟ هي ديڳڙي جهڙو تنهنجو جاني آ. اڙي مان سهڻو شهزادو، نفرت ٿي اچئي؟ ابا هي ڏسو سهڻو، جي هي سهڻو آ ته پوء لعنت آ ماتي تان. هاڻي ڳالهه ٻڌ، هي کڻي ڪهڙو به هجي، ڪندوسانس مقابلو، غيرت جو مسئلو آ، گهٽ ڪونه ڪندومانس. ڇا ٿي پيو جي ٿورو گينجي جهڙو آهي ته ڇا ٿي پيو؟ ٺيڪ آهي ته پوء منهنجي جاني سان مقابلو ڪر، مان تنهنجي. پڪ منهنجي آ نه؟ ها ها جاني. جي اهو ڪنهن؟ اڄ جيڪڏهن هن کي نه ماريو ته پوء لعنت آ تنهنجي زندگيء ۾. بس مان سمجهيس هاڻي توکي مون کي مارائڻ جو پهه ڪيو اٿئي. ٻڌ. هي ائين ڦوڪيل نه ڏس مان کي. هٿ ڪڍ ڇورا. گهڻا ٿو ڦاڙين پيو. هيڏي ڪرنٽ ٿي ڇا؟ تون مقابلو ڪر مقابلو. ڪر مقابلو بيٺو آهيان. هي ٿي بي هي ٿي بي هوشيار ٿي جانء. ها. هيڏي منهنجو هٿ سڄو چٻو ٿي پيو آهي، توکي ڪجهه نه ٿيو آهي؟ مان توکي هاڻي سڄو پاڻ کي چٻو ڪندس. چڱو بيهه، بيهه، بيهه. گڏهه آ ڇا؟ هيڏي آ، هيڏي آ، هيڏي آ. ڪير آ ڙي؟ هان؟ ڪير آ؟ هان؟ هان؟ هيڏي آ، هيڏي آ، هيڏي آ. جاني، اتي ڇڏيس نڀاڳي کي، ڇڏيس بس هلي آ. کڏ ۾ وڃي پئو، مان منهنجو جاني تون. من. پات! مان کي مارائي تباهه ڪئي هن گيدي کان. اڙي هل نڪر چوانء ٿو. نڪر. هل. نڪر نڪر وهان نڪر. هاء هاء مان صدقو وڃان پنهنجي سهڻل تان. اڄ ته تون منهنجي دل کٽي وئين. اڄ کان پوء مان سڄي ساري تنهنجي آهيان. ڳالهه ٻڌ، يقين ڪر اڄ مرڻ کان بچي ويو آهيان. ٻڌ، مان کي تون ڏاڍي وڻندي آهين الا. سچي؟ محبوبا. محبوبا منهنجي زندگي هو هو محبوبا منهنجي بندگي. جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي، جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل وڻي، هل چال عجب مستاني هو هو محبوبا منهنجي زندگي هو منهنجي بندگي. مست موسم ۾ دور رهين تون، ڇو بهارن تي ظلم ڪرين تون. حور جنت جي توکي ٿو ڀايان، جنتان سان گڏجي رهين تون. جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي، جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي، دل منهنجي ٿي ديواني هو هو محبوبا منهنجي زندگي هو منهنجي بندگي. تنهنجي قرب سان آهي حياتي، هٿ هٿ ۾ هجي تنهنجو ساٿي. قول وعدا وفا جا نڀايون، دل ۾ حسرت رهي ڪانه باقي. جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي، جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي، الا پريت ملي نشاني هو هو محبوبا منهنجي زندگي هو هو محبوبا منهنجي بندگي. جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي، جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي، هل چال عجب مستاني هو هو محبوبا منهنجي زندگي هو منهنجي بندگي. هائي الله اڄ ته دل ٿي چئي ته سوڙ پائي سمهي پئون. تون اڪيلي جا مان به. چڱو جاني هاڻي رٻڙي مون ۾ ڇڪ پئجي ويو. ڪائي؟ ها هاڻي ته مونکي طلاق ڏيڻ لاء به تيار ٿي ويو. هائي هائي ڏاڍو ڀلو ڏاڍو ڀلو. ڪڏهن مٺائي کارايائين؟ بس مٺائي جا پئسا ڏئي ڇڏ. معنيٰ توسان ڪا ڳالهه ئي نه ڪڍجي نه. جاني مان پياريائين جا پئسا. پئسا به ته ڪم جي شيء آهن نه. جي پئسا نه هجن ها ته پوء تون اهو ٿوري ئي نخرا نه ته ڪرين ها. منهنجا سهڻا، منهنجا گڏڙا، هاڻي ڪڍ پئسا ته ٿڪل آهن. ايڏو بڇڙو ته نه ڪر نه سهڻا سهڻا چئي. پئسا ڏيانء؟ ڀلا انهيء ڏينهن جو ڏنا هئامانء ته پوء تو مون سان ڳالهايو ئي ڪونه ڇو؟ هي الله، مون کان ڳالهه ئي وسري وئي. مون رٻڙ جيئن ئي گهر پهتس، تو وارو هزار به ايزي لوڊ ڪرايم. مون موبائل به کسيو. تنهنجا پئسا به کسيو. اڙي پوء؟ پوء مان ڇا ڪيان؟ عورت ذات مجبور هئس مان ڇا ڪيان بس سڄي رات تنهنجو نالو وٺي بس تنهنجي ئي واش روم ۾ جيڪو فوٽو لڳايو آهي بس ان کي ڏسندي رهيس ۽ ان کي دانهون ڪندي رهيس ڪڏهن اچان ڪڏهن ملندين ڪڏهن ملندين مان ڇا ڪيان عورت ذات مان مجبور آهيان. پوء هاڻي هيئن ڪر هاڻي هڪڙو هزار ڏيانء ٿو پيو. بي قدرا مان ههڙي سهڻي شهزادي توسان پيار ٿي ڪيان صرف 1000 روپيا. نه پوء هو جيڪو اڳوڻي تئي جهڙو آيو هئي انهي کان جو ڪڍيئي ٻه ٽي روپيا. هاء الله اهو ته تنهنجي پير جو مٽ به نه هو تون ته منهنجو گڏڙو آهين گڏڙو. ادا. جلدي ڪر پئسا ڪڍ پئسن ۾ ڏاڍي دير ڪندو آهين. ڏيانء ٿو ڏيانء ٿو تڪڙ نه ڪر نه. هڪڙو پيو ٿئي هڪڙو هڪڙو. هلو تو جهڙي ڪنجوس کان هي نڪتو ته به گنج آ. هاڻي موڪلاڻي ڪانهي. بيهه ته سهي ٻڌ ته سهي. وري ويچ ڪر. اڙي ٻڌ ته سهي. ٽيم ڪونهي. ها. لڳي ٿو ته هي مون کي ساهر صاحب جا اهي ٽپڙ به کپرائڻا پوندس. ابو. واه سائين واه. ڏي خبر. شهزادو لڳو پيو آن. پنهنجي سنڌ جي ثقافت پنهنجي سنڌ جي ثقافت. ها سائين بلڪل بلڪل اڳ ۾ ته گدڙن جي پيو پايون اتي سائين. ۽ هاڻي؟ هاڻي ته سنڌ جي ثقافت آ سائين. واه واه. سائين اهو ڀلا سوٽ جيڪو توهان ٺهرائيندا پائيندا اهو ڪاٿو ملندو آ؟ اهو؟ ها. هاڻي تون گهڻو نه ڳالهاء تون هاڻي اندر هل. اهو. يار عامر نه چلو پچايئي نه دوائون لکرايئي نه ئي دعائون. هڪ خط ۾ سر چٽ مال نيلام. ڀلا ڏي خبر اسان به آسرو ڪيون. صمد پنهنجي زبان کي لگام ڏي ۽ تون اهو ڳالهائين ڇا ٿو؟ عامر مان ته توسان مذاق ۾ پيو ڳالهايان. مذاق؟ ڇا جي مذاق؟ اها مذاق ناهي ۽ ڪن کولي ٻڌ، اڄ کان پوء تنهنجي منهنجي دوستي ختم، نه مان توڙي ايندس ۽ نه ئي وري تون مون ڏي اچجانء. يار مان ته توسان هج ۾ پيو ڳالهايان. هج؟ ڇا جي هج؟ من لڳي ٿو ته توکي ڳالهه سمجهه ۾ نه آئي. مان چوان ٿو هتان نڪري وڃ. نڪري وڃ هتان. لڳي ٿو ته چڪي سوائي لڳي وئي اٿئي. هي ڪم نڪتو ڊکڻ وسريو. توکي به ته چوان ٿو مٿو نه کاء منهنجو وڃ هاڻي اندر. ڀلا ٻڌ هي ڊکڻ ڪو ڪم به ڪندو آهي ڇا؟ ڀلا ڪرائينديس ڇا گهر جو ڪم؟ ها نه سائين اندر ليٽرين جو در ڀڄي پيو اهو ٺارايان ٿو. ٺيڪ آ پوء مان گهرائيندومانس ته ڪرائجانس. ها وڃان ٿو وڃان. هل منهنجي مٿي ۾ سور پيو آ. وڃان ٿو وڃان ٿو. هاء عامر. هاء نيلوفر. Neelo. اڄ مان توسان هڪ ڳالهه ڪيان. ها چئه. نيلو مان سنڌوء جي شعلي بڻجي تنهنجي ۽ منهنجي محبت جي وچ ۾ جيڪي به پٿر ايندا انهن سڀني پٿرن کي مان لوڙهي ڇڏيندس. عامر، مون کي يقين آهي ته تون هر بري سنگت ڇڏي ڏيندين. نيلو، سچ پڇين نه ته تنهنجي محبت ۽ تنهنجي پيار هن عامر کي بدلائي ڇڏيو آهي. عامر، مان هميشه اها ئي ڪوشش ڪئي آهي، جنهن انسان جا غلط ارادا هجن يا غلط ڪوشش هجي، مون هن کي بدلائڻ جي ئي ڪوشش ڪئي آهي، پر بدنصيبي اها ئي آهي ته هميشه هنن مون کي غلط ئي سمجهيو آهي. پر خير، مون کي تو مان اها اميد ناهي. نيلو، تون سنڌوء مان نڪتل ان ٿڌڙي هير جيان آهين، جنهن منهنجي روح ۽ منهنجي من کي موهي ڇڏيو آهي. تون به ڪو صفا چريو آهين. هاڻي نيلو، منهنجي محبت کان خوش ته آهين نه؟ ها عامر، ڇو نه ڀلا، مان تمام گهڻي خوش آهيان. عامر، ته پوء ٺيڪ آ، هينئر مون کي اجازت ڏيو، ڪافي ليٽ ٿي وئي آهي. ڇو، ادا سائين سان ملي پوء ته وڃو نه. هو دراصل مون کي ٿورو ڪم آهي ان جي ڪري. ٺيڪ آ، اوڪي باء. جيڪا اوهان جي. Bye, take care. Okay. ڇا ڳالهه آهي عامر، تون اڄ ڪجهه پريشان پيو لڳين؟ نه ادا سائين. مان پريشان ته ناهيان ادا سائين. سڌي ڳالهه ڪريس نه ته مان عشق ڪيو آ. ها اهو به معنيٰ لڪي لڪي، مون کي ڪا خبر ئي ڪونه پئي. نه ادا سائين، اهڙي ڪا به ڳالهه ڪونهي. ڀلا ڳالهه ته ٻڌ عامر، جنهن ڇوڪريء سان تون عشق ٿو ڪرين، اها توکي به پسند ڪندي آهي يا نه؟ جي ادا سائين. اڇا. مان کي يقين نه ٿو اچي سائين. ادا سائين، دراصل هو توهان جو دوست ناهي اسلم، ان جي ڀيڻ ناهي نيلو، اها آهي ادا سائين. ٺيڪ ٺيڪ آهي بابا. مان هلان ادا سائين، مون کي سينٽر تان دير پئي ٿئي. اوڪي. Okay bye. سائين سچي ڪئين؟ سدورا هن جو جوڙيوال تون آهين، مون کي لڳي ٿو ته هن کي خراب ڪرڻ ۾ هٿ تنهنجو آهي. سائين هاڻي ڳالهه اها آهي مان آهيان وچ تي، هيڏو توهان جو به ڏسون ٿا هوڏو به هوڏو به ڏسون ٿا، اسان کي به رنگڙو لڳي ويو اٿو. چڱو ڀلا هاڻي هن خوشيء ۾ ڪا پنهنجي هن ميرن هٿن سان سٺي چانهه ته پيار. سائين ميرا هٿ نه آهن منهنجا ڪنا هٿ آهن. پوء چئو ته مان چانهه پياريان توهان کي. ها چانهه. حاضر حاضر کوڙ چانهيون ابي کي نه پياريندس ته باقي ڪنهن کي پياريندس. بيهو بيهو. سبحان الله استغفر الله. هر ڳالهه جي حد ٿيندي آ. ساحل خان آخر توکي ڇا ٿي ويو آ؟ توکي هن معاشري کي خراب ڪرڻ ۾ ڇا ٿو ملي؟ جنهن معاشري ۾ دين ڌرم اوچ نيچ جا دعويدار موجود هجن، مولوي صاحب اهو معاشرو ڪيئن ٿو خراب ٿي سگهي؟ استغفر الله استغفر الله اي منهنجا مالڪ سائين هي انسانن کي ڇا ٿي ويو آ؟ هي انسان جانور کان بدتر ٿي ويا آهن. پنهنجو رحم ڪر منهنجا مولا ڪرم ڪر. ڏسو مولوي صاحب مون اڳ به توهان کي چيو آهي ۽ هاڻ به چوان ٿو مون سان ان موضوع تي بحث نه ڪندا ڪريو. توهان الائي ڇو منهنجي ڳالهه سمجهو ڪونه ٿا. ساحل مان بديء کي روڪي نيڪيء جو ڪم ڪري رهيو آهيان ۽ ياد رک ته مان بديء کي روڪڻ جي لاء پنهنجي جان جو نذرانو ڏيڻ لاء به تيار آهيان، پر مان اهو ڪڏهن به برداشت نه ڪندس ته هوء ناپاڪ جڳهه جي ناپاڪ پيدائش اسان جي محلي ۾ اچي. بار بار تون اهو موضوع مون سان ڳالهائي رهيو آهين. تون ناپاڪ جڳهه جي ناپاڪ عورت، بازارو عورت. صاحب توهان پاڻ کي فقير به سڏائيندا آهيو. درويش به سڏائيندا آهيو ۽ مان ته ان عجب ۾ پئجي ويو آهيان ته هي خليفا، گارڊ، الائي ڇا ڇا پاڻ سان گڏ شهر ۾ گهمائي به رهيا آهيو. ساحل هي منهنجا فقير آهن، الله جا نيڪ ٻانها آهن، انهن کي ڇڏ. تون مون کي اهو ٻڌاء ته آخر اها بازارو عورت هتي اچي ڇو ٿي؟ ڇا تعلق آهي تنهنجو هن سان؟